ياۋروپا ئىتتىپاقى تەرىپىدىن شەرقىي تۈركىستانغا باش ئەلچى دەرىجىدە ئېلىپ بېرىلىشى پىلانلانغان زىيارەتنىڭ خىتاينىڭ بەزى شەرتلىرىنى قوبۇل قىلماسلىقى سەۋەبلىك ئەمەلدىن قالدۇرۇش ئېھتىماللىقىنىڭ چوڭ ئىكەنلىكى بىلدۈرۈلدى. دىپلوماتىك مەنبەلەرگە ئاساسلانغاندا، ئۇزۇندىن بۇيان خىتاينىڭ ئۇيغۇرغا قاراتقان سىياسىتىنى تەنقىد قىلىپ كەلگەن ياۋروپا ئىتتىپاقى بۇ زىيارەتنىڭ بىر تەشۋىقات ماتېرىيالى بولۇپ قېلىشىدىن ئەندىشە قىلىدۇ. خىتاي 3-ئايدا ياۋروپا ئىتتىپاقىنى زىيارەتكە تەكلىپ قىلغان بولۇپ، ياۋروپا ئىتتىپاقى بۇنداق بىر زىيارەتكە ئەتراپلىق تەييارلىق قىلىش كېرەكلىكىنى ئېيتىش تەكلىپىنى قوبۇل قىلمىغان ئىدى. دۇنيا بانكىسى 11-نويابىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا قەرز بېرىش تۈرىنى ئەمەلدىن قالدۇرغانلىقىنى بىلدۈردى. بۇنىڭدىن بۇرۇن دۇنيا بانكىسىنىڭ شەرقىي تۈركىستاندا ئىشغالچى خىتاي تەرىپىدىن قۇرۇلغان ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرى ۋە خوتەن ئۇيغۇر تېبابەت ئىنستىتۇتى قاتارلىق باشقا بەش كەسپىي مەكتەپكە 50 مىليون دوللار ياردەم قىلغانلىقى ئوتتۇرىغا چىققان ئىدى ۋە خەلقئارانىڭ تەنقىدىگە ئۇچرىغان ئىدى. خىتاي ئالاقە ئىشخانىسى خوڭكوڭدىكى نامايىشلارنىڭ تېخىمۇ قاتتىق ئىسكەنجە قىلىنىپ، باستۇرۇلۇشى كېرەكلىكىنى ئاگاھلاندۇردى. جەنۇبىي خىتاي سەھەر گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاينىڭ خوڭكوڭدىكى ئالاقە ئىشخانىسى ئېلان قىلغان باياناتتا، دائىرىلەر ۋە ساقچىلارنى جەمئىيەت تەرتىپىنى ساقلاش ئۈچۈن بارلىق كېرەكلىك تەدبىرلەرنى قوللىنىشقا چاقىرىق قىلىندى. باياناتتا يەنە خوڭكوڭ دائىرىلىرىنىڭ قالايمىقانچىلىقنى ئاخىرلاشتۇرۇش ئۈچۈن بارلىق ئىمكانىيەتلەرنى سەپەرۋەر قىلىپ، زوراۋانلىق پائالىيەتلىرىگە قاتناشقان جىنايەتچىلەرنى قولغا ئېلىشى ۋە جازالىنىشى تەلەپ قىلىندى. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ خوڭكوڭدىكى زوراۋانلىقنى توختىتىش مەسىلىسىدە خوڭكوڭ دائىرىلىرىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. تارىختىن بۇيانقى ئەڭ قورقۇنچلۇق كېسەل دەپ بىلىنگەن ۋە ئوتتۇرا ئەسىردە ياۋروپا نوپۇسىنىڭ 60 پىرسەنتىنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولغان ۋابا خىتايدا بايقالدى. ئىككى كىشىگە ۋابا دەپ دىياگنوز قويۇلغانلىقىنى بىلدۈرگەن دائىرىلەر بۇ كىشىلەرنىڭ ئەڭ خەتەرلىك تۈرى بولغان ئۆپكە ياللۇغى ۋاباسىغا گىرىپتار بولغانلىقىنى ئېيتتى. دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاي دائىرىلىرىنىڭ كېسەللىكنى كونترول قىلىش ئۈچۈن زور غەيرەت كۆرسەتكەنلىكىنى، لېكىن خىتايغا بارىدىغانلارنىڭ ئېھتىيات قىلىش كېرەكلىكىنى بىلدۈردى. خەلقئارا جازا مەھكىمىسى ئاراكانلىق مۇسۇلمانلارغا قارشى قىلىنغان جىنايەتلەر ھەققىدە تەكشۈرۈش ئېلىپ بېرىشقا رۇخسەت قىلىندى. باياناتتا ئاراكانلىق مۇسۇلمانلارنىڭ بېنگالغا قوغلانغانلىقى ھەققىدە خەلقئارا جىنايى ئىشلار سوتى باش تەپتىشىنىڭ تەكشۈرۈش ئېلىپ بېرىشىغا رۇخسەت قىلىنغانلىقى بىلدۈرۈلدى. بىرمىنىڭ خەلقئارا جىنايى ئىشلار سوتىغا ئەزا ئەمەسلىكى، لېكىن بۇ جىنايەتلەرنىڭ بىر قىسمى سادىر بولغان بېنگالنىڭ ئەزا ئىكەنلىكى، شۇڭا ئەدلىيەنىڭ ھوقۇقىنى ئىشلىتەلەيدىغانلىقى بىلدۈرۈلدى. شىمالىي كورېيە ئامېرىكىنىڭ دېكابىردا يادرو مۇزاكىرىلىرىنى يېڭىدىن باشلىتىشنى تەلەپ قىلغانلىقى بىلدۈرۈلدى. پيۇڭياڭنىڭ يادرو مۇزاكىرىسىدىكى باش مۇزاكىرىچىسى كىم يوڭ گىل شىمالىي كورېيە تاراتقۇلىرىغا ئامېرىكىنىڭ شىمالىي كورېيە ئالاھىدە ۋەكىلى ستېفېن بېگوننىڭ ئۈچىنچى بىر دۆلەت ۋاسىتىسى ئارقىلىق 12-ئايدا يادرو مۇزاكىرىلىرىنى يېڭىدىن باشلاش ھەققىدە تەكلىپ سۇنغانلىقىنى ئېيتتى. ئۇ يەنە مۇزاكىرىلەرنىڭ يېڭىدىن باشلىنىشىنىڭ ئامېرىكىنىڭ پوزىتسىيەسىگە باغلىق ئىكەنلىكىنى تەكىتلىدى ۋە ئامېرىكىغا يىل ئاخىرىغىچە ۋاقىت بەردى.